ਆ ਯਾਰ, ਆ ਮੇਰੀ ਬੇਗਮ ਨੂੰ ਜ਼ਰਾ ਪੰਜਾਬੀ ਸਿਖਾਈ, ਮੈਂ ਮੋਦੀ ਨੂੰ ਮਿਲਣਾ। ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੇ ਅਮਰੀਕਾ ਦਾ ਸਦਰ। ਪਤਾ ਵਾ ਕਿ ਨੂੰ ਨਿਕਲ। ਅੱਛਾ, ਕੀ ਹਾਲ ਹੈ ਮੋਦੀ ਸਾਹਿਬ? ਉਹ ਤੂੰ ਜੱਫੀ ਪਾ ਕੇ ਸੀਨਾ ਸਾੜ। ਸੁਣਿਆ ਭਰਜਾਈ ਨੇ ਵੀ ਨਾਲ ਆਉਣਾ ਸੀ? ਹੋਰ ਨਾਲ ਬਤਕ ਲੈ ਕੇ ਆਇਆ। ਕੀ ਹਾਲ ਆ ਭਾਬੀ ਜੀ? ਭਗਵਾਨ ਦੀ ਕਿਰਪਾ ਨਾਲ ਅੱਗੇ ਨਾਲੋਂ ਰੰਗ ਸਾਫ਼ ਹੋਇਆ। ਆਹੋ, ਵਾਈਟ ਹਾਊਸ ਦੀਆਂ ਕੰਧਾਂ ਚੱਟਦੀ ਹੈ। ਬੜੀ ਗੱਲ ਆ ਯਾਰ। ਇਹਨੂੰ ਤਾਜ ਮਹਿਲ ਵੇਖਣ ਦਾ ਬਹੁਤ ਸ਼ੌਕ ਆ। ਨਹੀਂ ਯਾਰ, ਉਹ ਨਹੀਂ ਵਿਖਾ ਸਕਦੇ। ਕਿਉਂ, ਚੁੱਕਿਆ ਗਿਆ? ਇੰਜ ਹੀ ਸਮਝ। ਅਸੀਂ ਫਿਰ ਵਾਪਸ ਚੱਲਦੇ ਆਂ। ਠੀਕ ਆ। ਯਾਰ, ਤਾਜ ਮਹਿਲ ਇਸ ਲਈ ਨਹੀਂ ਵਿਖਾ ਰਿਹਾ ਕਿ ਭਰਜਾਈ ਉੱਥੇ ਖਲੋ ਕੇ ਬੁਰੀ ਨਾ ਲੱਗੇ। ਇੰਨਾ ਉਦੋਂ ਹੱਸੀਦਾ ਜਦੋਂ ਕੋਈ ਮਰ ਜਾਏ। ਅੱਛਾ, ਆ ਫਿਰ ਇੱਧਰ ਮਰ। कैसे हैं आप? ਓਏ, ਇਹਨੂੰ ਉਰਦੂ ਨਹੀਂ ਆਂਦੀ, ਮੂੰਹ ਦਾ ਜ਼ਾਇਕਾ ਨਾ ਖਰਾਬ ਕਰ। ਰਹਿਣ ਦੇ, ਨਾ ਹੀ ਦੱਸ। How are you? What are you doing? Yes, ਪੰਜੂਹਾਰ ਕਬੂਤਰ। ਡੋਲੀ ਆਹੋ। ਉਹ ਬਸ ਕਰ ਓਬਾਮਾ ਯਾਰ, ਰਹਿਣ ਦੇ ਮਿਲਣ ਨੂੰ। ਅੱਗੇ ਵੀ ਸਾਰਾ ਇੰਡੀਆ ਆਇਆ, ਸ਼ਾਮ ਪੈ ਜਾਣੀ ਹੈ। ਓਏ, ਭਰਜਾਈ ਨਾਲ ਹੱਥ ਮਿਲਾ ਲਓ ਵੀ ਜਿੰਨੇ ਮਿਲਾਣਾ। ਮੋਦੀ ਯਾਰ, ਇਹ ਹੱਥ ਮਿਲਾਣਾ ਜ਼ਰੂਰੀ ਸੀ? ਬਹੁਤ ਜ਼ਰੂਰੀ ਸੀ, ਤੂੰ ਵੀ ਇੱਕ ਵਾਰੀ ਫੇਰ ਮਿਲਾ ਲਾ। ਆ ਬੇਗਮ ਨੂੰ ਜ਼ਰਾ ਲੇਡੀਜ਼ ਨਾਲ ਛੱਡ ਦੇਣਾ ਸੀ। ਹਾਂਜੀ, ਕਿਉਂ ਨਹੀਂ। ਪਹਿਲੇ ਜ਼ਰਾ ਫੋਟੋ ਸ਼ੋਟੋ ਖਿੱਚ ਲਈਏ, ਫਿਰ ਲੇਡੀਜ਼ ਨੂੰ ਵੀ ਸਜ਼ਾ ਦਿੰਨੇ ਆ। ਓਬਾਮਾ ਸਾਹਿਬ, ਕੀ ਲੈ ਕੇ ਆਏ ਹੋ ਤੇ ਕੀ ਦੇ ਕੇ ਜਾਓਗੇ? ਗੇੜਾ। ਤੁਸੀਂ ਵੀ ਹਿਲਾ ਲਓ, ਤੁਹਾਨੂੰ ਫਾਲਜ ਹੋਇਆ। ਹਲਾਤਾ ਜੀ। ਅੱਛਾ ਜੀ। ਆ 10 ਰੁਪਏ ਦਾ ਹੋਰ ਕਰੀ। ਸਰ, ਇਹ ਵਾਲਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖਰਾਬ ਆ, ਉਧਰਲੇ ਪਾਸੋਂ ਆ ਜਾਓ। ਜੇ ਉਹ ਵੀ ਖਰਾਬ ਹੋਇਆ ਤੇ ਫਿਰ ਤੇਰੇ ਨਸੀਬ ਹੀ ਖਰਾਬ ਹੋਣੇ ਆ। ਔਰ ਡਰਾਈਵਰ ਕਿੱਥੇ ਆ? ਸਰ, ਗੱਡੀ 'ਚ ਬੈਠਾ ਹੈ। ਚੱਲ ਫਿਰ ਬੂਹਾ ਖੋਲ। ਸਰ, ਖੁੱਲਾ ਤੇ ਆ, ਹੋਰ ਸਿਰ ਖੋਲਦੇ ਆ। ਅੱਛਾ, ਫਿਰ ਮੂੰਹ ਬੰਦ ਕਰ ਲਾ। ਚਲੋ, ਛੇਤੀ ਗੱਡੀ ਸਟਾਰਟ ਕਰ, ਚਲੀਏ। ਲਓ ਸਰ, ਉੱਡਣ ਵਾਲਾ ਬਟਨ ਦਬਾ ਦੇਣਾ ਜੀ। ਅਮਰੇ, ਸਟਾਰਟ ਹੋ ਜਾ। ਚੱਲ ਕਰ ਲਾ ਸਟਾਰਟ, ਕਿ ਹੁਣ ਗੱਡੀ ਦੇ ਹਾਸੇ ਕਢਾਈ ਜਾਣੇ ਆ? ਸਰ, ਗੱਡੀ ਸਟਾਰਟ ਕਰਨ ਡਿਆ, ਹੋਰ ਮੈਂ ਕਿਹੜਾ ਗੇਮ ਖੇਡਣ ਡਿਆ? ਸਰ, ਨਹੀਂ ਹੋ ਰਹੀ। ਉਹ ਦੇਖੋ, ਕਿਤੇ ਪੈਟਰੋਲ ਤੇ ਨਹੀਂ ਮੁੱਕਾ? ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਸਰ, ਹੋ ਸਕਦਾ। ਤੇ ਮਰੇ, ਸੂਈ ਵੇਖ ਲਾ ਖਾਂ, ਉੱਥੋਂ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਦਾ? ਸਰ, ਕੀ ਕਰਾਂ, ਪੈਟਰੋਲ ਵਾਲੀ ਸੂਈ ਆ ਨਹੀਂ। ਬਹੁਤ ਅੱਛੇ ਬੇਟਾ, ਇਹ ਗੱਡੀ ਦੇ ਬਾਹਰ ਹੀ ਪੈਸੇ ਲਾਏ, ਅੰਦਰ ਕੋ ਨਹੀਂ ਲਾਇਆ। ਸਰ, ਕੀ ਗੱਲ ਆ? ਨਹੀਂ ਸਟਾਰਟ ਹੁੰਦੀ ਤੇ ਧੱਕਾ ਤੁਕਾ ਲਵਾ ਦਈਏ? ਲਵਾ ਦੇ ਯਾਰ, ਤੇਰੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ। ਔਰ ਰਾਹੁਲ ਗੰਗੋਲੀ ਸ਼ਰਮਾ, ਇੱਧਰ ਮਰੋ। ਘਬਰਾਓ ਨਾ ਜੀ, ਮੁੰਡੇ ਆ ਗਏ। ਲਾਓ ਬਈ ਧੱਕਾ ਜਵਾਨੋ, ਜੰਮ ਕੇ। ਹਾਂ, ਸ਼ਾਬਾਸ਼, ਜ਼ੋਰ ਕੇ। ਏਦਾਂ ਹੀ ਇਹਨੂੰ ਪੰਪ ਤੱਕ ਲੈ ਜਾਓ। وري ڪنهن ملي غريب 200 رپيا تڙ جا وتا نه، ان کي گاريون ڏيندا، ملا وڏا حرامي آهن، تڙ جا به پيسا ٿا وٺن. تڙ ڏيڻ سولو آ؟ ڏکيو آ، سڀ ٽپڙ ڌوئڻا ٿا پون. نه ڏيندو پيسا، اسان به پري کان بالٽيون جهڙي مينهن پئي وهنجارجي. پيء تنهنجو، ڌوئونس اسان. اسان ملان ٻڌي چئون نه، توهان جا جنازا به ٿا پڙهن. پر شڪر ئي ڪيو جو ملان پاڻ ۾ وڙهيل آهي. ماڻهو مرندو نه، ملي کي ڇا ڏيندا؟ هنڌ ۽ کٽ. ڪلٽس گاڏي ڏيندا، جنهن ۾ پڻهين چڙهندو. ملو اي سيء ۾ ويهي ڦوڪٽ هڻي ته پڻهين جتيء سوڌو جنت ۾. موئي جي کٽ ماڻهو گهر نه رکندا آهن. ڇو؟ بابو سمهندو مري ويو، متان مان به سمهان، اها ڏئي آ جيئي. کٽ ماريندي آ جا. کٽ ماري ها ته اسان سڀ ملا موهن جي کٽ تي سمهندا. کٽ نه ماريندي، الله ماريندو. هت شڪر ٿيو جو موبائلن ڪمپنين ڪجهه نه ڪجهه پيڪيج ڪڍيا، اسان وارا ڇوڪرا دين سکن ٿا. پيڪيجن تي دين سکندا آهيو نه، 20 رپئي ۾ 2 ڪلاڪ. هاڻي 2 ڪلاڪ ڇورو ڇا ڳالهائي؟ مون کي هتي سائين غلام عليء چيو آهي اٺين بجي تائين تقرير ڪجان، مون کي پگهر نٿو بيهي، ڏيڍ ڪلاڪ ڪيئن ڳالهايان؟ 20 رپئي ۾ 2 ڪلاڪ ڇا ڳالهائن ڇورا؟ پوء مڙئي جک، هلو تون ڪٿي آن؟ مان ٿنڀي وٽ بيٺو آهيان. تون ڪٿي آن؟ مان ناليء ۾ ڪريو پيو آهيان. پٽ ٿو ڄمي، ڇٺيون، ديڳيون، مينهن جي ڇيڻي جيڏا ڪيڪ. ڌيء ٿي ڄمي، ڄٽ جو ٻوٿ خراب. لٺ کنيو زال تي زيپٽ ٿس. رڳو ڌيئر ٿي ڄڻي، اهڙو مڙس ماڻهو آ، پٽ تون ڄڻ ڀلا. نه وڙهندا ڪيو ڪونري وارؤ زالن سان. زالن جا وڏا حق اٿو، جي مان لائوڊ تي ٻڌايان نه، سڀاڻي ماني پاڻ پچائيندؤ. منهنجي مولا عليء جو فيصلو پڇ. مون کي ته اهڙي ملن تي ڪاوڙ ٿي اچي. اسان جا ملا نڪاح ڪيئن پڙهندا؟ شاهد وڪيل پڇي آيا. هو ڀلي ڪمند ۾ بيهي موٽي اچن. ها سائين پڇي آيا. پوء وري مولوي گهوٽ کي ڪن ۾. ڪن ۾ ٿا پڙهو ته ووڻن ۾ وڃي پڙهو نه هتي ڇا ٿا پڙهو. بس ڪر ملان ته بيلچا نه ٺوڪيان. نڪاح نڪي پڙهبو آ ڄٽ. گهوٽ جو به نالو وتئون، ڪنوار جو به نالو وتئون. اسان ملا ڪنوار جو نالو وٺندم. مان حيدرآباد ۾ نڪاح پڙهيو، هڪڙي همراهه مان کي چيو، نالو ضروري آ؟ مون چيو ها ضروري آ. ڇو؟ مون چيو نبي سائين نالو ورتو آ. هڪ ٻيو جاتئون شادي پيو ڪري نه ان کي 17 ڇوريون آهن، خبر ڪهڙي ٿو وٺي. سلام اسان جي ڇورن کي سلام نه ٿو وڻي. سلام هي انگريزي پڙهيل ٻه ٽي ڏينهن ڪنجهاري ۾ رهي ايندا پوء ڇا چوندا؟ ڪڏهن گڊ مارننگ صدقي وڃي. وري موٽر سائيڪل تي ايندا پڇندي ڇا تي آيو آهين؟ بائيڪ تي آيو آهيان. تون وساڻ آ نه ڇتو نه ٿو چئين مان ڀٽ ڀٽيء تي آيو آهيان. بائيڪ تي. ايڏو شوق آ اسان جي ڇورن کي انگريزيء جو. هاڻي مان ڄامشوري تقرير ڪئي، هڪڙو ڇورو اٿي بيٺو، اٿي چي ملا مان فل انگريزي ڳالهائيندو آهيان. انگريزي ته گڏهه به ڳالهائيندو آهي. گڏهه هينگ ڪندو آهي نه، ڇا چوندو آهي، how are you? هڪڙي ٻروچ کي جج هنئي سزا، چي توکي 3 سال ٽيپ آ. جج کي چيائين تو ته ٽٽ ڏئي ڇڏيو، ٻڪريون پڻهين چاريندو. واڙيو آ. چي ٿو ملنگن کي ڪجهه نه ٿيو، نشي ۾ ٽن. نشا ئي ڏي مياري ئي ڪانه. موال به چرس پيتو، پوليس اچي ڇاپو هنيو. هڪڙو هيئن ڀڳو، هڪڙو هيئن، هڪڙو وري مقام ۾ ننڍڙي ٻار جي قبر تي هٿ کڻي. پوليس چڙي ڇا پيو ڪرين؟ چيائين بابي تي ڪل پيو پڙهان. اڙي هي ته ننڍڙي ٻار جي قبر آ. چيائين بابو ننڍي هوندي مري ويو.